نينتندو بريزنتس. نينتندو تقدم ذا ليجند اوف زيلدا. تيرز اوف ذا كينجدوم. ايوه لينك مع زلدا. زلدا صح؟ This strange gloom keeps getting thicker. تقول هذا الشيء الغريب قاعد يثخن، قصدها يمكن اللي في الهواء. We've been descending for a while now. نزلنا كثير. These tunnels are deeper than I thought. المغارة طويلة أطول من توقعت. إيش ممكن يكون هنا؟ زلدا برنسز أوف هايرول. بينيث هايرول كاسل، تحت قلعة هايرول. هذا المكان تحت قلعة هايرول. طيب قلوبي مليون. يمكن الحين بياخذون مني كل القدرات. الناس يمرضون لما يجيهم هذا الجلوم. يقول لنا صاير زي كنا بخار. So we need to be ready for anything. ما ندري ايش بيكون قدامنا، لازم نكون جاهزين. لكن متأكد اني راح اكون كويسة معك، يعني ما راح يصير لي شيء. يلا خلنا نحل اللغز. جلوم، شوف قلوبي كم. 1 2 3 4 واجد. ناديني زلدا. ذا ماستر سورد. الماستر سورد اللي معي اللي اخذته من الجزء الاول. It must be sensing something. كانت في يحس قاعد انه في شيء حوله. I know we had reason for concern. توقعت انه في شيء لازم نهتم له. Ever since the end of calamity, the castle has fallen to neglect. تتكلم عن نهاية الجزء الأول. calamity قال أنا أتوقع. But I never could have imagined anything like these tunnels were hiding here. تقول ما توقعت ممكن يكون أي شيء مثل هذا اللي موجود هنا. We must be careful as we move deeper. لازم ننتبه كل ما نتعمق زيادة في الكهف. طيب نتعمق زيادة في الكهف. ما. تقول لي شوف هنا. تقول هذه أنقاض من العصور القديمة. مكتوب شيء. Might see ruins be from the zonai. ما فهمت. طيب نكمل. بعد نشوف زيادة. ترى زعجتينا يا زلدة. These carvings, I'm sure they are Zonai's in origin. I've seen designs like this. Zonai شيء يمكن قصدهم عصر أو شيء. اوكي تكلمت شوية عن زوناي بس ما فهمت ايش قصدها في زوناي. يا ليل يا زلدة خلاص ازعجتينا.
يلا نكمل. قتال اخيرا. كيف اسوي اللوك اون؟ اضرب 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 بس اضرب. بلا لوك اون بلا خرابيط. You're not hurt, are you, Link? لا ما جاني شيء، لا تخافين. Look at these murals. فيها نقوش كثيرة على الجدار. أكيد لها علاقة بالشيء اللي تدور عليه. The written histories of the royal family include stories of a great war fought long ago. It was a conflict between allied tribes and someone only ever referred to as the Demon King. Is it possible? Do these murals depict the same legend? This is similar to the statues we saw earlier. يشبه ال يشبه ال التمثال اللي شفناه قبل. This depiction certainly suggests that the Zonai descended from the heavens. It is said that my ancestors, the first of Hyrule's royal family, were born from a union with gods who had descended from the heavens. تكلم عن أجدادها. These murals tell a similar story, and if they are accurate, then the gods mentioned were the Zonai. They must have forged a relationship with the Hylians of that time, working together to establish the kingdom of Hyrule. This figure, he seems to be stealing something of incredible power from the young kingdom. هذا غانوندورف. This all aligns with what I've read during my studies. And then this, it shows the Demon King. And a fierce battle against him. If the creature depicted here really does represent the Demon King, then... Incredible. This mural must be the great war recorded in the royal histories. This is the imprisoning war and the events that led up to it. Link, this is a huge discovery. اكتشفت شيء كبير مرة. كيف صارت All right then. Now to use this invention of Pura's. I'm glad I didn't leave it behind. It's so easy to record. You point it and click. Oh. آه في بعد شيء مهم القصة مسكر. The murals are obscured. Just what is this place? Maybe we'll find more answers farther ahead. ممكن نحصل أجوبة كثيرة قدام. اللي فهمته تقول ان اجدادها تعاونوا مع شيء كذا آلهة او شيء وسووا قرية او مملكة هايرول اللي هي ملكتها الحين اللي كانوا اجدادها يملكونها. بعدين في واحد من هذا اللي هو اتوقع غانندورف او اجداد غانندورف اخذوا القوة هذه وقتلوهم او شيء. عموما خلنا نكمل ونشوف. الحلو انه في البداية على طول قصة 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 قصة. على الأقل نتحمس مع القصة. طيب هنا بدأ يزيد الجلوم. يلا يا زلدة تعالي. قربنا من المصدر حق الجلوم. واو. What is this place? Link
let's continue, Link, but we must be extremely careful. Okay. أنا قلت لا ولا قلت أوكي؟ زدة. إي قلت لا بالغلط لأني ضغطت بي بدل إيه. أوكي. هذه نفس الصورة حق أجدادها. القوة اللي كانت عندهم. ها جده ولا الشرير اللي سرق؟ ها؟ أخذ كل قوتي. تكسر الماستر سورد. What? أح طير القلعة. وش ذا؟ زلدا. اختفت هذه اليد اللي كانت فوق. واو واو والله أحداث مرة قوية في البداية، ما توقعت صراحة. اليد اللي ساعدت لينك دخلت في لينك، صارت يده بدل اليد الحمراء اللي كانت أخذت طاقته، صح؟ ولا جالسة فيه تعالجة بس؟ إلا دخلت فيه صارت يده. آه علشان كذا يده سود بسبب ذاك اللي دخل فيه الأحمر. لينك Finally, you awake.
يدك يد اللي تكلمك. I've heard a great deal about you from Zelda. سمعت عنك أشياء كثيرة من زلدة. Your wounds were severe. جروحك كانت عميقة. ومرتاح إني شفتك تعالجت. I had to replace it lest the injury endanger you further. يدك ما كنت أقدر أنقذها بس بدلتها عشان كانت مرة راحة فيها. يقول ما قال راحة فيها، أنا من عندي. سيف الماستر سورد هذا ما في شيء أروح له غير السيف. يلا ناخذ السيف. ديكيد ماستر سورد. طيب لازم اصلحه. طيب علشان يصير ماستر سورد. ماستر سورد اوكي. واي اتاك. ادري اني واي اتاك توني مهاجم الغربان. بلا استهبال يا نينتندو. حلو. اكزامن. احط يدي. اوكي. وراك وراك. شغلت شيء. انفتح الباب. انفتح الباب. اوكي. هذا ايش؟ ولا شيء؟ اوكي. ما ينط. بيركض. يستعمل السمينة ويضرب. ينط مثلث اللي هو اكس. اجزاء لينك القديمة ما كان في نطة. اجزاء لينك القديمة ما كان ينط لينك، بس في بريث اوف ذا وايلد. والحين اوكي تسلق. جمب. جمب مرة ثانية. والله رهيب الحركة. يصير كأنه مطر يطير يطرطش الموية فوق عالي مرة. طيب نفتح الكنز. ايش فيه؟ لبس زين، على الاقل ما راح نقعد مفسخين. اكويب. بس بوتوم شورت بس. طيب نطة جديدة. وانا فوق. وش ذا المكان؟ مرة مرتفع. طيب ما اقدر اتحرك. بداية كل زلدة الموسيقى. واو. The Legend of Zelda Tears of the Kingdom. دموع المملكة. The hold R to accelerate. لا هذا اي
يسرع الهبوط. طيب الو نروح لليابسة. يا سلام، جريت سكاي ايلاند، جزيرة المدري وشو جريت سكاي. تعال تعال، خلنا نتفاهم معاكم، تعالوا. ليكو كان يتكلم معي وانا غدرت فيه. كيف اسوي له كونت؟ تصدقون اني ما ادري. اي اوكي. هذا اللي شو اسمه انكسر الماستر سورد. اصبر، خليني اخذ شيء سلاح. الحلو في الزلدة اني اقدر اخذ اي شيء سلاح. يلا، فانكسر السيف اللي بيدي، اخذت غصن من الشجرة. نزل لي شيء، زوناي تشارج، ما ادري ايش يسوي. تفاحة ابل. باخذ تفاح. هذا سولجر كونستركت هورن، قرن. طيب هنا في شيء، وودن ستيك، عصا. بريس ان هولد. طيب بريس ان هولد، غير السلاح. اوكي حلو. بعدين هنا ما في شيء. طيب خلينا نستكشف شوي، خلينا نستكشف المكان هذا، نتسلق ونشوف. تسلق، اتوقع اقدر اتسلق على كل شيء اتوقع. لا ليش طبيت؟ اوكي. نفس الزر اللي ينقز هو اللي يقدر ينط من ال، وهو يتسلق يعني يتعلق اسرع. طيب يبغى لي وقت على ما اتعود على الازرار. طيب خلينا نطلع فوق زياده، يمديني ما يتسلق من هنا. توني قاعد اقول يتسلق على كل شيء، ما يتسلق على كل شيء. ما ادري هل انط، هل انزل، هل اروح، ما اعرف. طيب وين المهام؟ ايش المفروض اسوي؟ خلينا نسوي سيف احتياط. بالعاده زلدة اتذكر بريث اوف ذا وايلد كنت لما اضغط ستارت فيه تطلع لي المهام الرئيسيه والجانبيه. عموما خلنا نستكشف، خلنا نشوف الجزيره اللي انا فيها ايش فيها. ما فيها بس اغصان. في فطر. اوكي، ال بريث اوف ذا وايلد كان فيه طبخ، وزي ما شفت او سمعت ان الجزء الثاني الطبخ فيه افضل بكثير من الجزء الاول، فبنستكشف هذا الشيء قدام في اللعبة. طيب هنا اضغط على هذا يسوي لي جسر ولا ايش؟ وشو ذا؟ لينك، I have waited for you، انتظرتك. Princess Zelda left something for you in my care. Zelda تركت لك شيء. خلت لي هذا السويتش حقها. بورا باد. اللي في الجزء الأول كان اسمه شيكا سليت. هذا بورا باد. طيب I'm told it is an invaluable tool. اوكي. بيعطيني دايركشن. هنا بيوريني المهام. اوكي سويتش. بورا باد. اوكي اللي هو اضغط سيلكت، اعطاني خريطة. اوكي Temple of Time.
هذه تمبل اوف تايم. اوكي حلو، احط بصمتي، اضغط على سلكت عشان اشوف المهام. اوكي الخريطة والمهام، نايس. فايند برنسس زلدا، هذه المهمة الرئيسية اتوقع، وتخللها مهام واجد جانبية. طيب خلنا نحط البصمة. يفتح لي جسر. نايس يا اخي يا اخي، والله كان ودي لو انها نازله على سويتش 2 او جهاز افضل من السويتش العادي. حرام يا اخي والله ظالمها السويتش. زوناي تشارج، اوكي هذا ما يتحرك. باين الطريق منك، فعشان كذا بروح للجهه الثانيه اشوف تفاحه. اوكي نايس، هنا برضو تفاحة، كسرهم. بس تفاح؟ أبغى شيء أشياء ثانية. تيك ولا إيش؟ Hello, you seem to be new here. أو شكله في واجد من ذي الأشياء. Do you intend to use that as a weapon against soldiers construct؟ يقول تبغى تستعملها سلاح. يقول ليش؟ وش هو سولجر كونستركت؟ Are those of us given strict orders to protect the... اسمه هم سولجر كونستركت. The Zonai who created us directed them to eliminate respect. في زيهم، هم كونستركت اسمهم ستيوارد، في كونستركت اسمهم سولجر يقاتلون. اوكي طيب، يشرح لي كيف اني اسوي التارجت وكذا اللوكون. طيب طيب طيب، هذول اسمهم ستيوارد كونستركت، والثاني اسمهم سولجر كونستركت. حلو نتعلم. طيب جمب، هذه قريبة، ما مداني اسوي التسريع. الظل من الجزيرة ولا من الغيم؟ لا من الجزيرة. اوكي في دخل. هذا سولجر كونستركت، اللي قابلته قبل شوي قاتلته. هاي انت ايش فيك تضرب؟ اوكي طلع اسمهم سولجر كونستركتس. اوكي انترستينج، فطر وستيك. بريس ان هولد ريليس ثرو ويبن، اقدر ارمي بالني بزر اللي شو اسمه اللي فوق اللي هو ار 1. طيب انت ايش انت ايش هذا؟ ايش؟ حيوان صح؟ بس ايش شكل الحيوان؟ طير ولا؟ تعال خلني اذبحك تعال، ولا اقدر اركبه؟ مات بضربتين، ترك لي لحم روميت. حبتين روميت، نايس نايس. انا هيلثي رايح فيها، خلني اكل تفاح. حلو حلو حلو. بنزل تحت زيادة. مشكلة مو هو مشكلة، هو يعني بالنسبة للعب العادي حلو، بس بالنسبة للمقاطع اليوتيوب شوي يعتبر مشكلة، انه ما في شيء يسويه. عرفتوا؟ عالم مفتوح اتفرج وين تبغى تروح، بس استكشاف. حلو عالم مفتوح اتفرج وين تبغى تروح. عش في بيض بيرد ايج، انحش قبل يجيني الطير.
طيب هذا كان في شيء تحت. طيحة. تعالوا طيب ممكن اكلكم يعني ممكن اكلكم. ايش سويت انا؟ ايش ضغط اي زر؟ هي مو حطيت ايش اسمه delete pen. احلى شيء وانا انا امسح ما اقول delete pen. طيب وين نروح؟ انا متخبي انا متخبي انا متخبي انا متخبي اوبلا. طيب هل في مكان هنا؟ طيحة. طيب هل اقدر اتسلق؟ اقدر اتسلق. ما اقدر اتسلق؟ معقولة؟ الا اقدر. حلو. انا جيت من هنا ولا؟ ما اتذكر الخريطة كويس. توني جديد على اللعبة، مش حافظ الخريطة ولا الاماكن. بس غالبا الاماكن نوعا ما متشابهة. طيب هنا في شيء انوار. هل اقدر اسوي لهم شيء؟ ما اقدر اسوي لهم شيء. هل يعنون ان في طريق قدام او في شيء قدام؟ ممكن. ولا ممكن يعني ان في شيء هنا؟ برضو ممكن. لان في زي الانقاض كذا كأنه طريق. قاعد اقرب من القلعة. صح، هو اصلا قال لي روح التمبل اوف تايم اللي هذه اللي قدامي. تمبل اوف تايم. تعالوا يا سولجرز. سهلين صرتوا. لا مو سهلين، ما عندي. الحين انتم سهلين. تعال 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 يا مقاتل. تعال يا سهل. تعال يا ايزي. هذا رمح معاه. ابلع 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 ابلع. كيف اسوي دوج؟ انكسر انكسر انكسر. خد سلاحه. اوكي الاسلحه تتكسر مره بسرعه زي الجزء الاول. طيب هذا فل الاسلحه اللي عندي. خلنا ناخذ الاشياء اللي رموها. طيب وين ال temple of time؟ هاي temple of time. تعال قاعد عند النار متكي. ها لا هذا خويي، هذا الطيب اللي له قرون. هذا الطيب اوكي نوعا ما يعلمني انه في طبخ وكذا. انا اعرف انه في طبخ يعني، ما جبت لي شيء جديد، معلومة قديمة. حلو. السمنة مرة تخلص بسرعة، ابغى ازودها بسرعة. يعني ابغى ارفعها يعني باسرع وقت ممكن. حلو. مقاتل تعال. عنده درع ذا. الرمح غشاش. من بعيد اضرب. اخذت الشيلد حقه. طيب خلاص انكسر الرستي سورد. اوكي اخيرا سيف حقيقي مو بالخشب. من ضربة واحدة بس كان هيلث ناقص اصلا. هذا مكسور يتكسر؟ هذا لا ما يتكسر. طيب تمبل اوف تايم. حط البصمة. وشو
ممنوع. That door will open only to those with sufficient power. لازم تكون عندي I'm sorry. بعض القوة. I did not intend to startle you. It was I that spoke to you earlier. هذا اللي تكلم معي. Originally belonged to me. آه يد. I am Raru. Raru. Forgive me for appearing to you in this manner. Unfortunately, I no longer have a physical form. يقول سامحني طلعتك بشكل هذا ومع الأسف ما كان ما عندي جسم. In any case, that arm should allow you to open this door. It seems to have lost the power to do so. يقول اليد هذه تقدر تفتح الباب بس إن شكلها فقدت القوة. You might be able to restore it. يمكن you would need to enter a place filled with sacred light. راح تقدر ترجعها بس تدخل مكان مليان بال باللايت. Why not visit the shrines on this island? يقول أحلى شيء يقول زور الشراينز في الجزيرة هذه عشان تعبي القوة حقت اليد. الشراينز في Breath of the Wild كانت من أجمل الأشياء صراحة. The shrines. Yes, I'm sure they are the key. اي الحين بدأت اللعبة. حلو الحين نروح الشراين الأول في اللعبة. The closed door. شوفوا في شراين بعيد هناك الحين قامت تبين الشراينز. حلو انط هنا كان صغير. لا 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 نط نط اوكي. تعال يا مقاتل خلنا اتخلص منك. بدأت الشمس تغيب. هذا مع رمح. يا حليلك يا حليلك. عطني البو ابغاه. هذه اسهم. نايس خدت البو. طيب درينا لما جيت بسوي شيء باقي اخربط الازرار لين اجيبه. خلاص زعجتوني. تعال يا مقاتل. والله جامد السيف المصدي. خفت من الطيحة ما توقعت بطيح. في شيء هنا. روشروم اوكي او رشروم او روشروم. المهم كيف طيب كيف اروح لل صح نسيت اني اتسلق اصلا. نسيت ان اللينك يتعلق. الو نط نايس. كوث شروم. شراين شروم. حلو نايس. الشراين الأول في اللعبة. الزلدة بريث اوف ذا وايلد اتذكر كان فيها فوق 100 شراين 100 وشوية شراينز. بس اغلبها كانت متشابهة بس كانت ممتعة الصراحة. كل شراين فيه لغز معين الحين بيشرح لي يمكن. يقول مد يدك. وشو هذا؟ تا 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 تا
ليش ما جت؟ الحين جت. الترا هاند grab and move objects rotate them. اقدر امسك الاشياء. اوكي قدره، اعطاني قدره، اعطاني قدره الالترا هاند. اوكي القدره هذه بتساعدني اصلا اني اعدي الشراين، بدونها ما راح اقدر اعدي الشراين. فاللي كنت اقول ان كل شراين في لغز معين لازم اعديه، بعدين في النهايه اخذ شيء اما اني ازود فيه الهيلث حقي او اني ازود فيه الستامينا. طيب الحين اخذت القدره هذه، خليني اشغلها على الجسر هذا، احط هنا اتوقع كذا. حلو، شفتوا كيف استعملته باني اسوي اشيل هذه واطلع لي جسر. طيب الحين بدأ يصعب شوي، شوفوا صار في قطعتين بس انها ما تكفيني واحدة، فمثلا احتاج اني ادوره زي كذا. اخليه كذا واتسلق عليه يمكن. اوه والله يتسلق شويه بس برجوله. طيب كيف ممكن احل اللغز هذا؟ اجيب الثاني. دوره. الو بعدين اتاتش اقدر اوكي اقدر الصقه في الثاني. تعال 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 بعدين اخذ ذا وادور زي كذا او الصقهم في بعض. حلو. حلو بدينا بحركات زلجل جديده. ارفعه ونزل، صار جسر كبير. نايس نايس، رهيب رهيب رهيب، حبيت حبيت. يلا خلصنا ولا باقي بعد؟ شكله باقي بعد. شوفوا الجسر متحرك فوق، لازم اسوي اوكي اسوي جسر متحرك عشان اروح هناك. هذا الجسر المتحرك اخذ هذا. حلو و انزله تحت، بعدين اركب عليه هذه الاشياء. اول شيء اركب الكوره هذه. هات كيف اطلعها؟ ما تطلع. طيب ما تطلع، اخذ ذا الشيء وارفع فوق و ابغى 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 ادوره. ليش ما يدور؟ طيب خليني ارفع على فوق واسوي له اتاتش. بعد ما اسوي له اتاتش شو كيف تلصق حتى في المكان اللي سويت له اتاتش. اسحب، اي ينقطع ما ينقطع. يبغالي يقطع الحبل الحين، يبغالي يقطع الحبل بس كيف من التشين. لحظة لحظة، اصبر اصبر اصبر، عرفت عرفت، احطهم فوق زي كذا بعدين اترك. بالله بالله فكرتي حلوة صح، فكرتي حقيقية. بس ما انفعت، بس فكرتي حلوة صراحة. طب انا ايش ناقصني؟ لحظة، هذا كأنه كنز صح؟ ما اقدر اتسلق له؟ لا ما اقدر اتسلق. لحظة، اجيب واحدة من ذي يوديني فوق؟
شوف كبره كبير مره. هذا احسن. انا اعقدها. امبر فوسلايزد ريزن وذ كراميليك كراميليسيك شيء. المهم شيء اسمه امبر. طيب الحين كيف اسوي هذا؟ طيب دقيقة خليني، هل اقدر احط الحالة؟ اقدر صح؟ اقدر؟ اتوقع اقدر. مش لازم اثنين صح؟ طيب تعال. فوق. لا والله تزبط. عقدتها على الفاضي انا. ياي خلصنا اول شراين. نايس. يلا عطني. You have done well to reach this place. We offer this light that will cleanse you of evil. أعطوني light. دخل في اليد. نايس. يطلع منها شوية شوية هذا الإيفل الأحمر. Light of Blessing. نور البركة. أبدا مي فل. طيب الحين يخيرني إيش أقوي. الجزء الأول كان يخيرني إيش أقوي، يا الستامينا يا القلوب. طيب الحين بيطلعني برا الشراين. Will you did well getting through that shrine. كويس انك عديت من الشراين هذا. اوكي يبالي افتح شراينات زيادة علشان يجيني القوة. يعلمني كيف اسوي بن اللي هو اللي كنت اسوي قبل شوي. اللي الشراين اللي اخلصه اللي فوقه يروح. حلو. نايس نايس. جميل جدا جدا جميل. هذاك اللي اركب فيه زي التلفريك. اروح هناك. اوكي